کسب جان غلام سلام بزرگی کے گڑ سوز ذات نور محمد گڑ سوز ذات پت کیا گو دین گو روشن دین دار سلام بزرگی دین گور روشن دین دار سلام بزرگی جز بچو نئی غلام داغ سلام باز یا رسول نار دد سین میونی یا رسول نار آرسون ہی نئی گام خار سلام بزرگی توی تونیوس آرسون ہی نئی گام خار سلام بزرگی جزب جو نئی غلام داغ جزب جو نئی غلام داغ دار سلام کی تاجدار معزز حاضرین اللہ رب العزت اس کن بینن بیعد حمد و سنا لا تعداد تعریف و توصیف یم اللہ رب العزت خدای نس باجماعت نماز مغرب پر نگ دو توفیق حمد و سنا کرن پد بنین درود و سلام آقائی نامدار حبیبی پروردگار رسول تاجدار احمد مختار جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یہ ہندی تفیل یہ ہندی برکت یہ ہندی محبت لول اس جمع گئی اللہ رب العزت انسان جمع گسن قبول بپا اس رسول مقبول صلی اللہ علیہ وسلم ٹائم چھو مغرب پیٹواریا قلیل کام مختصر ٹائمس اندر کرو اس نیت اول ریہی یہ ونو یہ بوزو تت پٹ کرو عمل کرنش کوشش انشاءاللہ ساری کائنات بناول وول چکھدائی کائنات اس اندر یا سرزریات سوری پود کرن وول چکھدائی آسمان زمین
अथ बनावन वोल खुदा सुपरवरदिगार कादिर बगैर सुतून थोन आसमान खड़ा सुपरवरदिगार आलमीन कादिर हर कह चीज बनावन वोल खुदा जाति पाक हजरती अल्लाह यत जमीन पे बसो तम अखजुरियात तथ जुरियात वनन हजरती इंसान इंसान किम बन खुदायन कायनात बनो सारे खुदायन ये कायनात बनाने वास अथ वन कुन बन फाया कुन तो बन गए कायनात बनाओन अथ वन बन बन गए युस तो चीज खुदायन बनो कुन बन जाओ बन गए क्योंकि वो कादिर है सारी कायनात बनाओन कुन वनित मगर इंसान सज व दपन इंसान बनो मे पो अथो बाकस वो सिर्फ कुन इंसान बनो पो पो अथो बनो पत क्या फरमो दपन लकद खलकनल इंसान फी अहसन तकवी बड़ा खूबसूरत अंदाजस मज बनो मे इंसान इंसानस खूबसूरत वनन खुदा वन मूद ताकत सो वस इंसानस यह बदसूरत मस्जिद किम बनो छान अगर ये मस्जिद कह खामी कड़ो शरारत कस खस वन अगर इंसानस मज खामी कड़ो कस कस खस नाराज कस ग इंसान किम बनो पत बनाइन अशरफुल मखलूकात वन बदल कत सारी कायनात बनाउन अथ वन कुन बन जाओ बन गया मगर जब इंसान की बारी आई ये बनो पो आई वो मे वो पो अथो पे इंसान बनाउन अमिस बनायन शक्ल अलग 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 कह शक्ल अलग सूरत अलग नस्ल अलग खानदान अलग कबील अलग हसब नसब अलग सोरे अलग मगर कह बनो पे आला इंसान सारी ही इतन नफर हाथ नफर जहत इंसान लिहाज सारी हेवी शक्ल अलग सारी इंसान कह समझो गो सारी चीज तम इंसान इंसान मज कर बुलंद चीज तम इंसानस इंसान मज बन मुमताज चीज तम इंसानस इंसान मज बन आला कौ चीज चीज नंबर अखलाक नंबर इल्म कौ चीज नंबर नंबर सेहत दीनो खुदा यूत इंसानस अखलाक आूत इंसानस किरदार बेहतर आूत तमिस इज्जत बढ़ान तूत तमिस वकार बढ़ान तूत बनान सू बाको मज आला तूत बनान बाको मज बुलंद यमिस क्या वन अगर अखलाकन सलम त इज्जत ज्यादा बढ़ा नंबर अखलाक नंबर इल्म अगर अखलाकन सलम इज्जत मरतब अखलाक सलम अगर इंसानस अखलाक आलम आहिल
چھنا چھنا جائے ہیں کمال ہو بلند چسو یہ بس دنوی چیز آئی سے اخلاق تا علم یہ ضرورت ہے یاد یوت انسان اس علم آئیس تیوت چس عزت یوت اخلاق آئیس نس یہ دنوی چیز اخلاق علم یہ مس موجود جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم اندر دنوی چیز علم تا اخلاق وار بوزو مگر یہ لی قرآن یمن دنوینی اوصافن ذکر کر اخ علمچ بی اخلاقچ ام کم شان کر نبی تو شان ووی ام سن ذکر تا کرن شان سانی شان سان دلوانی ذکر القرآن کا یہ علم جوار قرآن کو رز بیان وَعَلَّمَكَ مَا لَمْ تُكُنْ تَعَلَّمْ اے نبی علیہ السلام سیین زان ناسخ تزان روخ پروردگارم کیم یین زان ناسخ تزان روخ پروردگارم وَقَانَ فَجْلُ اللَّهِ عَلَيْكَ عَزِيمًا یشو پرورتگار سن چپیٹ عظیم فضل عظیم علم علم یل علم کرنیس عطا احتدم خدایان عظیم کیا ونم عظیم یعنی چا زان نو سکتے زان روک پرورتگار یشو چپیٹ خدای سن بول فضل احتون خدایان بول الاخلاق جوائل بات تطونس وَإِنَّكَ لَعَلَى خُلُقِ نَزِيمِ اخلاق تکر میں عظیم آتا علم تکر میں عظیم آتا اخلاق تکر میں عظیم آتا دلوئی چیز عظیم سبحان اللہ علم تو نور پیٹ پاد قرآن کھل کے عظیم جرآن مگر رحمت اس چھا شمار عالم کے تاج دا دلوئی چیز ہوئی اخلاق تو ہے علم تو موجود جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم توی موجود جو حضرت جابر رضی اللہ تعالی عنہ روایت کرن فرماون فرمو جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم دبو قیامت دو آئیس ساروی کو زیاد قریب مسو حضرت قوس دبو یمس اخلاق آئیسن ریت یمس کردار آئیس روت یم سند وطن بہن کلام آئیسن ساری خود میں نزدیک ساری خود دور آئیسن سو یس متقبیر آئیس تکبر بول آئیس پسند کس میں نبی اس اخوال خدا اس اخلاق یم دنوی چیز اس موجود درشان جناب محمد اوئی فرمو کائناتک نبیان کائناتک سردارن جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم دبقا کمال المومنین ایمانا کامی المومن چسو مکمل ایمان چکیمس حضرت کیمس دبنا حسنوهم خلقا یمس اخلاق آئیسا رہی یمس کردار آئیسی یمس اندھو وطن بہن آئیسا رہی سائس ساروی کو زیادی بیا تمہیں چھو کامل ایمان کامل ایمان کیا تراؤ پانس نظر اس منچا اخلاق آئیتی ہو یہ ونچا گامو گزوٹ ایسن کونس ایسن گوڑ ایسن ماج ایسن حضور علیہ السلام سنگیم اخلاق استمن چویز رخصت کرتا جبوز عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ناو پسن حضور علیہ السلام سنگیم اخلاقاتا مطلق یمو فرمو خلقو القرآن
तम स अखलाक गुरान नबी का उठना कुरान नबी का चलना कुरान नबी का कलाम कुरान नबी का सुनना कुरान ये खुल कुरान नबी से अखलाक क्या कुरान अखलाको नश दूर पोज तवा ये समझ बीमा वनो कई चीज बुलंद कर क्या कर बस ठीक है इलम तो अखलाको मजे पाई बड़स नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम अखलाको मजे अखलाक ताजदार करन दरगुजर दरगुजर बीस माफ कर क्या उस कर माफ अति पे बूझ कैसे ओर कर गुस् हजरत ओर कर दरगुजर वनु अगर आज सैनिस माशरस अंदर कह तेजर तमिस आरण ुनमुत फेर नाल गोड़ नमाज ब्रो पन अखलाक कर नमाज ब्रो बाको चीजों ब्रो अखलाक बिगड़े मित सोर ताजदार उस दरगुजर करन का करया शरारत का करया गुस्सा तमिस उस दरगुजर करन रहमत नबी जनाबे मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम वनु गलती कसा इंसान सिकन बदल कसे कैसे दब ये किसी गुजरे किस वजन वाल से कैसे गलती तब से ही कैसी गलती थी मे कैसे गलती ऐसे गलती है ना जो पुत्र मैंने जवान ऐसे सुबह शाम गलती का सन होती रहती है गलती कैसी इंसान से गलती कैसी से या गलती कैसी मेरी तब तार गुजर तुझ करम सत भी मेरी गलती कैसे इंसान से मगर सैनिस माशरस अदर ये कंस गलती गसर वन वल्ला जी फेरन चन नाल कर कल उम्र बन सन कलाम कमिस क्या गई गलती अगर गलती क्या उस करो दरगुजर माफ कर बोलोस खुदा माफ कर बोलो जनाब मोहम्मद अगर कैसे गई गलती पाई वो नबी फरमावन सल्लल्लाहु अलैहि वसल्लम मे पुन माज फरमावन ये कैसे गई गलती अगर वन ब्याह दपस नियर मे दी माफी उस ये कैसी दी जल्दी माफी कयामत दो कर जल्दी मा परवरदिगार ऐ वो ये तम जल्दी क्या गई माफी ऐ कुछ दी माफी यूत जल्दी से ये कर माफ तूत जल्दी करी खुदा करना वन अगर कैसे कर गलती वन गलती कैसे इंसान से वन सा बड़े गलती कैसे यमी दुनिया मन रोजन वे तब ये गलती गली माफी तुम मगर मगर वन गई हमसायस मेनिस गलती वन गई मेनिस यारस गलती वन गई मानस दोस्तस गलती मगर अगर अमिस गो गलती हूं एहसास अमिस बासो हे मे गई गलती यह आव वन दवन दवन फुट अम पमस गलती गयस अमिस दुपन मे दिन माफी मे गई गलती पाई बोट नबी अलैहि सलाम दिवन तालीम मान गुलामो वन फुट गई गलती हत दरबार सदर या ची मगन माफी हत गलती गयस बिचारस मगर वन गोस गलती हूं एहसास हजरत मे क्या कर दपन ची दीजस माफी क्या दीजस सह कर माफ सह दीजस माफी अगर दिस माफी तो गो जान अगर दिस माफी तो गो जान
اگر نہیں دس دس معافی المستدرك على الصحيح نس اندر درج حتى میں داغ دارو اگر آگئی کوئی سی غلطی حتى ساوی ون معافی منگنے حتى سادی جس معافی اگر دس دس معافی تو گو بڑی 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 اگر دس دس معافی تو گو جان اگر نہیں دس دس معافی المستدرك على الصحيح نس اندر اگر نہیں دس دس معافی قیامت ایک دعا سیب کوثرس پر باگراون تیش یادا تیش اگر نہیں دس دس معافی یہ نہ پگا میں تت سارخ تیش بنا دمائی تت تریش اگر نہ زہمس معافی منگن والس کیا دس معافی دس بنا دمائی پگہ تت قیامت ایک دو تریش کوثرس پہ آس مالک محمد رسول اللہ غلطی ونیا گئی یتن کانس یارس غلطی ونیا گئی امس ریش سفیدس غلطی ونیا گئی لکٹی کس غلطی چار چک نبی سید اخلاق اپنا ورو انسان ساچی حکن غلطی گسن مگر چا اوسی معاف کرون چون نبی یا اوس کرن کرن معاف پائی بلشان بر نبی وند نسا پرن زو پرن کے نماز ایک دو دراؤ نبر شار نبر ایتی بیوڈ کش جگاز پر تالدار تلوار چی دست مبارک اس پر کوئی نات کس نبی اس کوئی نات کس سردار اس جناب رسول یا کرم اس صلی اللہ علیہ وسلم اللہ اللہ تلوار تجھے اکس کلس تلکن تھوک تشریف تلوار تھو کلس عویزان امپتروہن آرام چشمان مبارک کرک باند مگر دل مبارک شروزن بیدار سمجھ شنگن تاجدار بیوٹ ات کلس تلکن تھوان آرام تلوار تھو کلس عویزان اپر تر مشرکین و مزاق اپر تر قافر و مزاق تمسان سوانن تماما بینیا سال یوس کافر یوس نو مسلمان مسلمانن ہوند نبی کتن شنگت اللہ اپر دراو یہ کافر امس بین نظر مسلمانن ہوند نبی چو شنگت ہندو پانا ونستانی اس ونن کافر تمس دیمو اینام یس نعوذ باللہ تمس کر قتل نازم ایس اعلان کرن او کافر حتا یارو یسا تمس کر و قتل تمسا دیمو اس اعلان یوتا مالا مال ہندو پانا چنو سلا آزاد چوئے در مواقع آزاد چوئے تاجدار نبی مسلمانان ہوند شنگ تلوار کدی نچ تلوار چاڑی نچ کہن چاڑی اینام میل لال جی ایسنا اینام چاڑا حتا پانا سکیا چک وشن پک برو حتا پانو سکیا چک وشن تل قدم کرن مسلمان نود نبی نعوذ باللہ قتل یام قدم تل برو قدم تل برو تلوار دیسن تھاو کات کات تلوار دیسن تھاو یام تلوار تجن ام بدلا جون اشار کرن قتل کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چشمانی مبارک جو شنگن مگر دل مبارک جو آزر بیدار یام سماما تلوار کرن اشار یون ایراد چوزنا غلط جوانو ایراد چوزنا غلط میانیو بزرگو و دنیا وزو دبریل تلوار تجن تاج دارن مصرائی چشم کیا مصرائی امسا چو چشم مبارک شنگن مگر دل مبارک آسن بیدا ام مصرائی چشم یہ کافر ہو تس دبنی سمائی یا منعوکا منی یا محمد اے محمد وائن کس بچائی میلیش
اے محمد وای کس از بچایی منیش ون ون منی جوانه اتن چابی که اتا کافر او تلوار چه زد از گرد هتیار چه زد از گرد وی که چوز نوزو بلا ارات غلط دبن ای محمد ون کس بچایی منیش تاجدار زبانی ون دپن می بچای الله کس بچای بچاور ول کس الله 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 بچاون ول کس الله ونیو یو زادی ناو خدای باقی چی صفاتی ناو بچاون ول کس بری ونیو بچاون ول کس یاری کرن ول کس حفاظت کرن ول کس راش کرن ول کس دزگیری کرن ول کس حفاظت کرن ول کس اثر رزق دن ول کس اولاد دن ول کس پروردگار سارنی دیوان سوی پروردگار عالمین چو حافظ سوی چو حفاظت کرن ول ام قبرن تو بس چکس بچائی الله دوپن بچاون ول چو الله ات کا ظرف چھ اللہ اس کا ظرف ژور الف لام لام ہا کس گئی الف الف ہمیشہ خالی ہوتا ہے میں الف کی بات کر رہا ہوں جس پہ کوئی حرکت آ جائے وہ الف نہیں حمزہ ہوتا ہے میں الف کی بات کر رہا ہوں اللہ کس حرف سے الف لام لام ہا ونیو ونیو گزر کیوں روزن والے کیا گو اللہ اللہ یہ تانی مالس کا سود ناو شاید صاحب ناو نمو آخر اف ساتو معنی چو بدلن معنی چو تبدیل گسل مگر خداون چو کرمت پان سوی ناو اللہ اگر الگ الگ حرفوں کو پڑھو تو اتیشو اشار تم سیکن اگر الگ الگ تو پڑھو پڑھو اللہ اللہ سوٹ الف گوڑنیت ہے کیا بچو للہ قرآن کرن بیا للہ ما فی السماوات ایتی چوی شاری خدا یسکول یلو اللہ ستو لام تد کیا بچو لہو قرآن کرن بیان لہو ما فی السماوات یہ تیچوی اشار خدا اس کو نہیں یہ لہو اسا دولام تج بچو ہو لا الہ الا ہو الگ الگ عرب پڑھو میں نو بزرگو تب بھی مراد اللہ بچاون اول خوص رزق دن اول خوص یاری کرن اول خوص اس کس کری ریو حفاظت کرتن ملک کشمیر اس حفاظت سائنن جوانن کرتن حفاظت دپن مئیم ناوکا منی یا محمد زکوس بچائی منش تم کیا وہ یہ چیز سوئی اللہ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ فرماوان دپن اسم اعظم سچو لفظ اللہ اسم اعظم لفظی کمال برکت یس آسی بن برقیا بلکی سن تخت انن اس ٹٹوار بوٹی حضرت تمس کیا اس وظیف دپن یوہی نامی اللہ
تمس وزیر طاقت ملو بلکہ سن تخت اون اشٹٹوار بروٹ تمس کیا وزیر اللہ اس کیا بناو وزیر اللہ اللہ تاجدار از درو زبان اللہ سما ما ترہڑو سما ما کاپیو یم ساری تر امس رود قرار یل بوزو زبان کیا ونو یہ گو اتن عیسا اس مردن پڑھن یہ اللہ تو مرد گھن زند زن پڑھو یا دورس من شنگ متس سائس لڑ شاندس پہ سہ گھن ہوشیار زند گھن کت وجہ کیا دلیل کیا رہ گئی رسم ازا روئے بلالی نہ رہی پاک زبان پزیر زبان غیرت مند زبان تس غیرت آز رودا سو غیرت کربلاس من دراو حسین تمس اندر تو غیرت سوز باغیر کربلو کا گر پیغام بوجو جوانو کربلو کا کہم پیغام سگلام حسین صدر اس غیرت حسین صدر اس ایمانی غیرت یہ مسن غیرت تمس نے ایمان آزرو تو سگارت میانن جوانن میانن بزرگن سانی کور کرن ڈسکو سکولن مز کرن ڈسکو سانی کور جمع کرن تائسان پہ ڈسکو سانی کور خاندرن پہ کرن ڈسکو سانی کور ون والا چی کس چھ باگارت یس ونی از گوبری ینائی گسن جان کور کرن ڈسکو ڈائسس پہ سکولن مز بڑ مہنو چھس آسن وچن تماش کور کرن ڈسکو سکولن اندر کالجن اندر آز سڑکن پہ کرن ڈسکو ہائے ہائے خدایا کیا گو یت قومس ہائے ہائے خدایا کت گو سو غیرت ایمان ہائے ہائے خدایا کت گو سو پیغام کربلا ہائے ہائے خدایا یمن کورن ہائے خدایا کت گو سو غیرت یمن بزرگن کان ہن بوڑھ ونس گوبرے ینائی گسن جان موئی کر گرن برو کن ڈسکو دراصل وجہ اس بنے بے غیرت اس من ایمانی غیرت لگ رسم و رواجن پہ لگ دنیا پہ یہ گو آخرت مشتی میرے نوجوانوں نبی سند اخلاق نبی سز تعلیم مشرو سانہ زبان پہ روز اثر روز ٹھے کس بچائی تاجدار دس بچاون ول کس اللہ یت ون دپن ہمس پی تلوار ات مز وس اثر اس نا زبان اثر از اس پزیر زبان تلوار پی وس ام دس تلوار تاجدار تھف دپن ہو سماما میں یمنا اوکا اب بتاؤ میں نش کس بچائی کس بچائی میں تو پہ میں بچا مگر اب بتا سا کس بچائی دپن سماما پھر واپس دپن وند مے مے بوزمت تھی نرم دل مے بوزمت تھی درگزر کر تھی معاف کر مے گئی شوٹس غلطی حضرت مے دافی ون یل تر لائق شاہ اگر گزری کیا ٹھے پی ڈسٹرک کلگام کی ون والا چی امس دکھا ٹھے معافی مگر وش اخلاق کیا تعلیم چی دون تاجدار دپن حضرت ون مے تو نرم دل تو درگزر کران تاجدار ہوتس نا بدل دپن سماما نیر گس ٹھے معافی نیر میان طرفہ معافی
در گزر کہیں نہ پروائی چتہ معافی تہجدار اس معاف کر مکس مز اوسا کہ پن ہمدرد مکس مزے بنے پڑے تو دشمن مکس مزے بنے ہمسائے پن پن یار دوست بنے دشمن مکس مزے بنے پن رشتہ دار دشمن ترین ورین کورک سول بائکاٹ کچن وری ترین ورین نہ امس ست کلام نہ کرن کان ترین ورین مک نبر ام پت رود اکس گاٹھی من صحاب کرام اس پن پترن پٹ کرن گزار یم آئی مک مز نبر کڑنا تائف کس مادانس مز گئی تائی تائی کنی چلا ہو مکس مزا بنے ساری نینو جوانو دشمن یما مز بنو نکا یارا یما لگو سوال بیقار نا کرس کا کلام آئی نا دیس کھن چنی یہ سختی چھ بھی کس یس تجھ مجھ چونت مین تاج دار رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماون یا مکس من چھو آخر ووت وقت مکیو یل ستو زیاد آخر پیو حضرتن مکتراو ترون رب سوند حکم پہ ہجرت کری مک پہ کوت مدینہ یلا تاجدارس پن تو بنے دشمن پرائی تو بنے دشمن یار تو بنے دشمن یما ست مکس مز تم دشمن یما ترا ترا ستاون یم اس کاری پن بنومت یم امس تاجدارس ستاون کاری مکیو مشرقین بنومت یہ کاری وقت ووت حضرت پیو نیرون ابو بکر صدیق اس انتظار کر میل رخصت حضرت تو بنیر ونون چم افو در گزر آخر کس معاف کرن یہ تاجدارن مقترو وائن کود گسو دل بوز مدین مقترو رحمت کی نبیان صلی اللہ علیہ وسلم ام بطرین دائی پرماغنے کی کور تاجدارن دل سندر آرزو تمنا کرن پانو ونا چوی مائی سنواتن تراؤن ونا چوی پانو ماجود واتن تراؤن حتا وائن کرت گورنش کام نیارن نیارن پرت کابس مزرہ گز نماز بلائی تن خدا یف جماعت است استو بچاو تیمی شہر زمین تیمی مقی زمین یم قدم بوسی کرتا اجدار است صلی اللہ علیہ وسلم وطن چنا وطنو کاسن پیار توی چو بزرگن ہوت قول حب الوطنی من الایمان وطنو کو محبت جو ایمان حتا گدر کی روزن والے سی کے سک دور بدل کن جائی ون واللہ چی دائی دائی ہوئی دائی پندائی دائی ریت چی پیور وطن یاد حتا یہ وطن چو کوئی مشد گومت یہی پنن وطن امس نبی سے اس مال وطن ماج وطن بڑی باب وطن امس کوتا پیرا دبن پانو وانا چی وطن تراؤن حتا وانا چی گام تراؤن شار تراؤن کریکھنا گوڑ کام گوڑ کزرا کز پڑا کابس مگر کابس چو کلف لگایت کابس چو کل کلف سرس کنز چھ عثمان ابن ابی طلحہ تم ست کنز سچن ون مسلمان بنو تاجدار ترو مکہ ام پت ویت کعب کس صحن سندر کوت ات وچھو کعب کس دروازس کلف وائی زرکس نماز برہا پت نیرہا بن وطن مس میانو یارو تلا گونز بردار انہوں بلایا دوز محمد چی کرنا لو او وفادارو تلا گونز بردار انہوں بلایا اور آئے اس
عثمان بن ابي طلحه يلزديك ويت قاب كسان صدر حتى عثمان كرخنا مهرباني كاز دبن مي دخنا پہرا کوز بہز کھولا کعبس کل بکز رکز پڑھا زرکز نماز پڑھا پتو نیرہاب ونچو وطن تراؤن ام دو پس اے محمد توی کرتو کیتی بچس کعبس کل مزراون والکی اتا اس کیتی کات بناز دیمائی کعبس من نماز پارنائی بناز دیمائی بیت اللہ اسمان نماز پارنائی بناز دیمائی نات سوز تراؤنائی بناز دیمائی ات جکنائی اللہ ام پت دپن تاجدار کعبج خبر دپن سو عثمان ابن ابی طلحہ یاد رکھنا وقت آئے وقت آئے یہ کوز آئے محت چائے سک میں بروکن کھڑا تب کیا کرو گے اور کوئی غیب کیا تم سے نہا ہو بلا جب نہ خدا ہی چھپاؤ تم بے کارو بادرود اخ وقت آئے کون زائے سے محل زائے سے میں بروکن کڑا بتاؤ تم ساتھ کیا کہے یہ کس ورن مدینک آگ روحی فدا صلی اللہ علیہ وسلم اور چھو عثمان ونن در جواب عثمان بن ابی طلحہ دبن آئی محمد یہ چھا ممکن کوزا سے تویت برانڈ کرنے سے بو یہ چھو ناممکن توی ترویو یم خابوشن یہ نا چھو ممکن ہے کوزا سے بس اکر پیو وطن تراؤن نماز دسن یمو دشمنو پرنے کعب تروک وطن تروک نکل گیا پکن پکن وید ابو بکر صدیقس اندر کن نبر کن چو تاجدار کرن آلو درواز از دیوان دستک امیس یاری غارس یتو یالو یاد کرن درواز آگو سوچی یلو تم میں آگیا کل خاران ہتا پانو اگر کون سنگار لسک بات کر رکھ نبر کنالو تو اجلا گن میں نہ جوڑا درواز مچراو رس لیکن نا مگر تاجدار یتوی آلو یوت کور درواز گویا سویتی ام پچس تاجدار دپن ابو بکر بیو سوسوین آلوی کرن چمس رو درواز چو سکنو گیارو شنگ مطوی اتا چو سکنا شنگ مطوی دون یان پیٹ چا دو پوت میشی ہجرت کرن تن پیٹ وو تم یہ تھی انتظار یان پیٹ چا دو پوت میشی مکتا و نظرات حضرت یعنی پرچہ تو بل میں چھو مقت راہن تن پیدا چھو یا حضرت بھی انتظار اس یا ہم تنوائی تائی مقت سارن مدینہ سے لواج مدینہ سمز زندگی گزارن مگر وقت ہوت یہ لپتہ گو مکہ کیا گو یہ لمک فتح گو ایم پچھ مکہ کی لخوانن دپن وین کیا کرو مسلمان ین کامیابی میلے یک تیمیہن بدل ہن نا تیمیہن بدل دماز کس بشی تس دو بجے کو پانی نماز کس بشی صلی اللہ علیہ وسلم